امان! جي چوانء منهنجي امڙ. اڄ گهڻين ورهين کان پوء گهر سهڻو پيو لڳي. ها ڌيء، ماڻهن جا رات ۾ آواز بند هوندا آهن. تارن جي سانت ۾ غريب جي گهر ۾ ڏک ننڊ ڪندا آهن، تڏهن اڱڻ سهڻو لڳندو آهي امان. تون سچ ٿي چئين امان. مون ڪڏهن به تارن جي ڪوڪ ناهي ٻڌي. منهنجي دل ٿي چوي ته مان به تارو بڻجي وڃان. ميرا، ڌيء، اڄ تون اهي ڪهڙيون ڳالهيون پئي ڪرين؟ ڪجهه نه امان. بس تارن کي ماڻهن سان ڀيٽيان پئي. انهن ماڻهن کي تارن سان پئي ڀيٽي، جيڪي هٿن ۾ رڪ کڻي سينڌ تي رکيل لوئيء کي وڍيندا آهن. مٽي جون نياڻيون آهيون امان. نه زبان، نه آواز. من جي اندر ۾ هڪ هٽ اٿم، جنهن مان اسان خوشين جا وکر وٺنديون آهيون. ٻاهر ناهيون نڪرنديون امان. بس ڪر، بس ڪر ميرا، گهڻو نه ڳالهاء ڌيء. امان، اجهو تنهنجو بابا اچڻ وارو آهي. رب ڪندو ته خير جي خبر کڻي ايندو. ها، منهنجو بابا ڄاڻ آيو. اڄ مان پنهنجي بابا سائين کي گهوري ڏسندس.